چڑیاں کتھوں آ ڳئین؟ اچھا، اے چڑیاں سمجھیندے پئین یار، اصل میݙے کول سٹینڈ ہے کالے رنگ دا، اے سمجھیندے ہن کہ یار اے ساݙا شاید ٻچہ چئی ودے۔ نہیں او بھیݨیاں، میں تہاݙے ٻچے نہ چیندا، میں تاں اپݨی ویڈیو بݨیندا کھڑوتا، اپݨے فالوورز، اپݨے ویور کوں ݙکھیندا کھڑوتا۔ دوستو، ݙسدی پئی ہوسی سارے پاسوں دھند ہی دھند ہے۔ اڄ دا مطلب کہ اڄ دی ݙیہاڑ جیڑھی ہے، اساں تاں سمجھے کہ اڄ ݙینہہ نکلسی، ساݙا پروگرام کجھ ہور ہئی، لیکن دھند دی وجہ توں پروگرام تھوڑا جیہا ڈسمس ہو ڳیا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد عرفان، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل عرفان سمیع 986۔ اڄ دا ولاگ بڑی مزیدار تھیوݨ والا ہے۔ جنہاں جنہاں دوستاں میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب وی کرے تے بیل آئیکن دے بٹن نوں وی ضرور کلک کرنا ہے۔ تہانوں پچھوں تھوڑی تھوڑی آواز آندی پئی ہوسی، اے سکول دے وچ اسمبلی تھیندی پئی، جیڑھے ٻچے اسمبلی دے وچ کھڑوتے ہن، استاد انہاں اسمبلی کرویندے پئین، پچھوں ہلکی ہلکی تہانوں آواز محسوس تھیندی پئی ہوسی، اسمبلی کریندے کھڑوتے ہن۔ ساکوں مل ڳئے بڑے پیارے دوست جعفر بھائی۔ السلام علیکم جعفر بھائی۔ وعلیکم السلام۔ کیویں حال احوال ہے؟ اللہ دا شکر ہے۔ یکدم یار سردی آ ڳئی، دھند آ ڳئی، کیا آکھسو یار جعفر؟ نظام قدرت ہے جی۔ اچھا۔ اس گھر دے اتے تھوڑا جیہا زوم کرینے، ݙیہدے ہیں دوستو۔ او ہو، کافی دھند ہے یار۔ دوستو، ݙسدی پئی ہوسی سارے پاسوں دھند ہی دھند ہے۔ اڄ دا مطلب کہ اڄ دی ݙیہاڑ جیڑھی ہے، اساں تاں سمجھے کہ اڄ ݙینہہ نکلسی، ساݙا پروگرام کجھ ہور ہئی، لیکن دھند دی وجہ توں پروگرام تھوڑا جیہا ڈسمس ہو ڳیا۔ اڄ اساں ویندے اڄ مزدوراں دی چیکنگ اتے، مزدوراں کوں ݙیہدے ہیں لیکن کیڑھا کم کریندے پئین، کیونکہ اڄ سردی وی ہے، انہاں کوں جلیبیاں وی کھویسوں، چاہ وی پلویسوں، انہاں دی خدمت وی کریسوں، کیونکہ غریب دی خدمت کرݨ تے اللہ پاک ثواب ݙیندا ہے۔ اساں ثواب کماوݨا ہے اور ثواب دی نیت تے ونڄݨا ہے۔ اڄ مزدوراں کوں ملدے ہیں، انہاں دا حال وال چیندے ہیں، انہاں کول گپ شپ لیندے ہیں، انہاں کول پچھدے ہیں کہ کیا تہاݙی مطلب کہ کیویں اتنی ٹھنڈ دے وچ تہاݙا کیویں نظام چلدا پیا ہے۔ ویسے کہ تساں ݙیکھ سڳدے ہو میرے سر توں وی مطلب دھند ڈھاندی پئی ہے، دھند کافی ہو چکی ہے یار، کیا بات ہے۔ لوکاں سمجھا ہئی کہ یار دھند لڳی ڳئی ہے، لیکن دھند ہالے نہیں ڳئی بھائی، ہالے مہینے پئین، ݙو ترے مہینے پئین ہالے۔ میں بھلا کھڑوتا ہاں تے یار سوری، مطلب کہ ہک ݙو مہینے۔ جعفر بھائی کتنے ݙیہاڑے پئے ہوسن؟ اے تاں اللہ تعالیٰ نوں پتہ ہے جی۔ ویسے سردیاں دے مہینے کتنے پئے؟ سردیاں دے تاں مہینے ختم تھی ڳئے، لیکن نظام قدرت ہے جی۔ جیویں کہ جعفر بھائی ݙسیندے پئین، سردیاں دے مہینے ختم ہو ڳئے، لیکن نظام قدرت ہے، اڄے وی مطلب کہ ݙیکھ سڳدے ہو تساں کہ دھند کافی زیادہ تعداد وچ آ ڳئی، مطلب ٻاہر نکلݨا ہی محال ہے، ایݙے ہی محال کونی یار، گپ تساں ناراض نہیں تھیوݨا، ٹینشن نہیں گھنݨی، اتنا محال ہی کونی، مطلب کہ تساں ٻاہر نکل سڳدے ہو، اپݨے کم شم کر سڳدے ہو، اپݨے دوستاں کوں مل سڳدے ہو، اپݨے کاروبار تے ونڄ سڳدے ہو۔ اتنی دھند کونی پئے ڳئی، تھوڑی ٻہوں دھند پئے ڳئی جیڑھی کہ تہاکوں ݙسدی پئی ہوسی۔ اے کوٹھی ݙیکھو، ݙیکھو تہاکوں ݙسدی نہیں پئی۔ اے کوٹھی، اے چاچا سامݨے انڈا والا آندا پئے۔ تہاکوں زوم کر کے ݙکھینے۔ اے چاچا ڈیلی انڈے ویچݨ آندا ہے، پتہ نہیں کیڑھے علاقے چوں آندا ہے، گاںور والے چوں یا نواب والے توں، کتھوں وی آندا ہے۔ چاچا ہݨ انڈے ویچݨ ویندا پئے بازار۔ خیر ہووے شبے استاد دی، شبہ استاد کیا بات ہے، سلطان راہی والی ٹور ہے یار تیری تاں۔ نجیب اللہ خان نیازی صاحب۔ کون جی؟ نجیب اللہ خان نیازی۔ نجیب اللہ خان تے ضیاء اللہ خان سہو صاحب۔ اساں آئے ہیں صرف چس چاوݨ تے مزدوراں دا حال وال پچھݨ۔ دھمی نال سردی ݙیکھ کے میں آکھیا یار اڄ سارا ݙیہاڑ ݙینہہ نکلݨا ہی کونی۔ اللہ دی مہربانی اے تھئی کہ ݙینہہ نکل آئے اور مزدور خوشی برضا اپݨا کم کریندے پئے۔ عمران بھائی سݨاؤ۔ اللہ دا شکر ہے جی۔ کیویں مزہ ہے زندگی دا؟ بالکل، بالکل۔ ماشاءاللہ، اتنی اٹاں کیویں چاڑھ گھدیاں وے یار؟ اے اڄ چاڑھیاں وے یا کل چاڑھیاں وے؟ اے 4800 اٹ آ ڳئی ہے۔ 4800؟ 4800۔ اے کتنی دیر لڳی ہے انہاں کوں؟ کہانی او سویرے سویرے 9، 9:30 بجے شروع تھئے۔ او یار ویور تساں اے چیک کرو انہاں دی یار، کیا بات ہے یار، محنت کریندے نے، اے منݨا پوسی۔ اے ݙیکھو اٹاں اتھوں شروع تھئین، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو۔ صرف ݙیہدے رہوے، اڳاں پچھاں نہیں تھیوݨا۔ ماشاءاللہ، ضیاء بھائی ہݨ تھکے تاں نہیں وے؟ نہیں، نہیں۔ اچھا، شبہ استاد تیری کیا پوزیشن ہے؟ میں ٹھیک ہاں۔ ہیں؟ اکھیاں کیوں نوٹی بݨا یار؟ جی، جی۔ بھائی جان، اے کوئی نیٹ شیٹ دا کوئی ویڈیو ݙیکھ کے اگر کوئی میچ رکھݨا چاہنا والی بال دا تاں ساݙا نیک بیٹھا ہے ضیاء اللہ۔ اچھا، نال ہی نال تہاکوں میں ہک ڳالھ ݙسݨی بھل ڳیا کہ جیڑھے مزدور ہن عمران بھائی ہوݨاں، جیڑھے کہ مطلب کہ اے کنٹریکٹر ہن، میں سمجھو ٹھیکیدار ہن، اے سارا ٹھیکہ عمران بھائی ہوݨاں گھدی پئن۔ اے والی بال دے انہاں دا ٻہوں وݙا کلب ہے۔ تاں ویوراں نوں کھلا چیلنج ݙیندے پئن، کوئی وی والی بال دی ٹیم والا اچھا مطلب کہ کھیݙݨ والے پلیئر جیڑھے ہوون، اے کھلا چیلنج کریندے پئن اڄ والی بال دا کہ تساں آؤ رضائی شاہ ساݙے نال آ کے میچ کھیݙو۔ عمران بھائی ایویں ڳالھ ہے؟ جی ہاں، بالکل ایویں ڳالھ ہے۔ زندہ باد۔ عمران بھائی ہوݨاں چیلنج ݙتی ٻیٹھن یار، ویور کوئی ہووے دوست جیڑھا شوق رکھݨ والا ہووے، مطلب کہ والی بال نال، پلاسٹک بال نال، تاں او آ کے عمران بھائی ہوݨاں نال ضرور کھیݙ سڳدے۔ کھلا چیلنج ہے، جئیں ایکسیپٹ کرݨا ہووے میکوں کمنٹ ہی ݙسیسو، میں نال ڳالھ کریسو، میں عمران بھائی ہوݨاں توں ڈائریکٹ ڳالھ کروا ݙیساں۔ ہیں؟ اے چڑیاں کتھوں آ ڳئین؟ اچھا، اے چڑیاں سمجھیندے پئین یار، اصل میݙے کول سٹینڈ ہے کالے رنگ دا، اے سمجھیندے ہن کہ یار اے ساݙا شاید ٻچہ چئی ودے۔ نہیں او بھیݨیاں، میں تہاݙے ٻچے نہ چیندا، میں تاں اپݨی ویڈیو بݨیندا کھڑوتا، اپݨے فالوورز، اپݨے ویور کوں ݙکھیندا کھڑوتا۔ ٹھیک ہے ویور، مینوں ݙیو اجازت، اللہ حافظ، انشاءاللہ کل نویں ویڈیو نال سارے دوستاں کوں ملساں۔